خلاصی گینا زکه یقینا خبر دار بلنا پتا بانی رسول دی او پمنګ بانی به حساب او کتاب ده دا الله پیغمبر کار پیغام رسول خسنگا المبین بل زرا غلی ده دل تالف لام عهدی اقر سولتی مراد یعنی خخ کار واضح رسول اولم يروا اننا ناتي الارض ننقصها من اطرافها تخويف دنيوي الله ورکي چوا بدبخت زان ولي نه اصلاح کوي دا عذابونه خو الله را لګي زي په زبان دي ايا نګوري دا خلق چې يقينا راتل کومنګ دي زما کتاب کومو منګ دي را دا اطراف د دينا څنګه حق ولول الله ایمان ولول غلبه ورکي چار چا پیر علاقي په کفار او پاغي باندې را تنګي یا دوی مانا پدیزه کی دا هم شویدا چی سیلابونا او دارنگ آفتونا توفانونا اللہ را ولی پاغی وجبانی اللہ تعالی دا شرک والاو اغا املاک اسا سجاد زایا کئی خرابی ندام دزمکی کمول شو دریم دادا چی اللہ عز و جل کل ازمکا کمائی پا عباد صالحین اہل علم وفات کولو سرہم دام دزمکی کمی دلی خواه چی علاقو کی دا اللہ دا کتاب و دا رسول اللہ دا فرامین بیانون کی سونک کمی دل نو دا غزمک شاڑ بنجر شوست او چی سونک پا کی دا دیر دل نو دا علاقا اللہ سکڑا آباد اکڑا نو دا دا علاقو شاڑ دل او کمی دل نقصانی کی دل دی چی دا اللہ نیکان بندگان اہل علم داتی وفات کی والله يحكم والله تعالى فيصل كيلا معقب لحكمه نشتات رستوال راک وستن کے د فیصلے دا اللہ تعالی او دغا اللہ تعالی سریع الحساب دیر زر حساب ور کون دیر زر حساب کون کے دے اللہ دیر زر حساب کئی گورے اللہ نے یہ ریدل پکار دی وقد مکر الذین من قبلهم مخی تاسو دا عذابون تذکرہ واوردا اللہ عز و جل دلتا دا خلقو دا تدبیرون و ناکام والے ذکر کئی چیات ساتئی سنگ چی وستاسو دا اللہ دا دین حق مقابلہ کی چل ولو تدبیرون کوئی ستاسو نمخیم دا سی دیر خلق پا دنیا بانی تیر شوی آغا قوم دا نوح علیہ السلام نرانی سلی تر دا محمد الرسول اللہ پورے دیر اقوام مکذبا دا اللہ دا توحید و دا وحی و دا پیغمبران و دا قیامت منکرین تیر شوی آغی دیر دا مقابلو پلانون و چلون جوڑ کری دی نو آغی کم یو دا عذاب بچ شوی دی چنه دے بچ شوی نو تاسو بسنگ بچ شوی یقینا چلون کری و آغا کسانو چی مخیو دا دی موجودا اونا فللہ المکر جمیعا پس خاص اللہ لے اختیار دا تدبیر دا دی خلقو دے ٹول دا دے ٹول مخلوق تدبیر دا اللہ پا کنٹرول کے دے او دا اللہ عز و جل ندی رپم نشی والے یعلم دا اللہ تعالی پوئی گی پاغس چکئی ہے ہر یو نفس و سیعلم الکفار و زردہ چکپوئی بشی کافران لمن عقبت دار چچال پارا خان جام دا کور رستنی دے پتہ بہو لگی اللہ دا دنیا دار الامتحان گر زولے پدے کی دوکہ کی زان ماچو دا شیطانی و ساویز دا وجے بسم اللہ ویقول الذین کفروا او وای آغا کسان چو کفر کرے دے لست مرسلان نئی تلے گلے شوے رسولو دا زجر دے پہ انکار رسالت باندی مخ کی دا اللہ دا حبیب رسالت باندی دا باطل پرستو اعتراضات جوابون تا سواور دا دلتا داغی جوابون نا پست بیام آغا خبر دا چی ترسول نئی نو و ظالم استا شبہات و اعتراضات چی ختم شل نو اس خوما نکانا و اس ولوے چی لست مرسلا پکار خوند چی تو اس دا سکے چوے لست مرسلا خوبیام دا عنادیان خلق دی دا عنادیان و دا حال لینو و آئی آغا کسان چو کفر کرے دے لست مرسلا نئی تو لگلے شوئے رسولو دیکی دیار اخت اشارہ دا کہ اس حق پرست تو تداوی چی تا حق پرست نئی سر دی چی حق خدا اللہ وحی تا دی صورت کی ہوئے لے شو داغی اتباع عقیدہ کی عمل کی عبادات اخلاقیات کی امدغا حق پرستی دا دینا خو حق پرستی خوبلا نئی نو چی بیام تا تسوک باطل پرست وی نو دیبانی خپکی گا ما رسول اللہ تیوی تا رسول نئی دا سرا
قل تو اے زما حبیب کفا باللہ پورا دے اللہ تعالی شہیدن گوئی کون کے پما بین زما پما بین ستا سکے زما رسالت بانی اللہ گوئی ور کڑی دا کمزے کدن دا اللہ دا کتاب دنن پڑی رزینو کدا ورسلنا للناس رسولا سورۃ بقرہ کی تسویلو لے گلے منگت خلق لپارا استاز ٹول خلق یاد کری خان للناس تخصیص دا عربو پکی ندے کرے تخصیص دا خاص قوم پکی ندے کرے ٹول انسانیت لا پورا دے اللہ تعالیٰ گوئی کون کے پما بین زما پما بین ستاسو کی ومن عندہو بید آغین پستا گوئی دا آغا چا چی آغا دا اللہ سر دے ومن عندہو او آغا سوک چی دے دا آغا سر علم الكتاب علم دا اسمانی کتاب دے مراد دے نسوک نو یا یو تفسیر دا دے چی جبریل علیہ السلام چی دا دا اللہ پا دربار بانیم زی قوت عند ذل عرش مکین مطاعن ثم امین دے دا جبریلم دا رسول اللہ پا رسالت گوا او دا آسمانی کتاب علم ام ورسر خدیر او دویم یادین مراد آغا اہل علم حق پرستا چکم مخکنی آسمانی کتاب بانی اللہ تعالی سرفراز گرزولی او داغی طاعت تابیداری ورکڑی نو اغوی ہم دا رسول اللہ و قرآن حقانیت منی ومن واغ سوکم پورا دے گوایا کے چکم دا نکم چاسر علم دا آسمانی کتاب دے نو کدا جہال عنادیانی نمانی اڑو دی نمانی ندی پا نمانلو بانی خلق کوئی پیو اندو بانی بٹ خیلا نورانی گی صورت کے امتیازات دیر زیاد تنبیحات پدی کی خواب غفلت نہ بیدار دو دو پارال پدی کی دلائل عقلیات توحید دے اس بات دا پارا پا کسرت سرت تاسو آوری دا پدی کی امثال دا پارا دا رد شرک او دا مشرکین تاسو آوری دا او دا غشان پدی کی صفات دا اہل ایمان پدی کی دفع دا شبہات رسالت و شوا پدے کے زواجر کثیرہ پا شرکیات باندرال سورت ابراہیم ابراہیم علیہ السلام